داں دیما شتا، بلے ایشانی پشت ءَ یک مزنیں محنتے بوتا۔ اگاں ریڈیو بہ بی، ٹی وی بہ بی، یا ڈپارٹمنٹ بلوچی بہ بی کہ اودا عبداللہ جمالدینی یا عاقل خان مینگل بوتگاں، اگاں کراچی ریڈیو بہ بی، سید ظہور شاہ ہاشمی و آئی ءِ ہمراہ بوتگاں، پدا آ پروگرام کہ کوئٹہ شفٹ بوتگاں، تو ادا پدا واجہ بشیر احمد و دگہ بازیں شخصیت بوتگاں، یوسف گچکی صاحب، ایوب بلوچ، حکیم بلوچ، کسے نیوز کاسٹر بوتا، کسے ءَ پروگرام کتا، عطا شاد۔ عطا شاد۔ اور تو مزنیں سلسلہ بوتا۔ اے مرچی ایشانی جہد ایں کہ مروچی زبان ہم دیما شتا۔ اور تو اے بابت ءَ میں چی گوشے تو؟ اچھا، چوناہا بلوچی حوالے اگر تو گپ جنے، تو ما ہمے سرپد بیں کہ اے مردمانی کہ تو نام گپت، ایشانی کردارے ہستیں و ہستیں۔ بلے ریڈیو ءِ مزنیں کردارے بوتا۔ زمانگ ءَ مارا یات بی کہ ما درکسانی ءَ ما مئے پت پیروک یا لوگ ءِ تہا اگہ دگہ ہچ مہ بوتیں، ریڈیو ءَ ضرور بوتگ۔ اچھا، ریڈیو بوتگ۔ اور ادے اے پروگرام انچو گوں ریگولر گوش داشتنت اش۔ تو ما وت حیران اتاں کہ یعنی انچو حب و واہگ۔ اور دومی ایشی کہ بلوچی حوالے ءَ ریڈیو یک بلاہیں کردارے بوتا۔ اور ہمے اے مردمانی کہ تو نام گپت، پدا اے چہ 51 ءَ اے دیم کہ مئے مہتاک اتکگاں، تو اے ہمے دور زمانگ بوتا و تا اے دورا۔ منا یقین انت کہ اگر آ زمانگ ءَ اے مردماں انچو قربانی مہ داتیں، انچو محنت مہ کرتیں، ریڈیو ءِ پروگرام ءَ یا مثال مہتاک و مہتاکانی حوالہ، مروچی ما ہمے گوشاں کہ یک تیاریں بلوچی مارا رستہ۔ حقیقت۔ لبزانک ءِ حوالہ۔ یک انچیں بلوچی مارا رستہ کہ آئی ءِ تہا واجہ عطا شاد ءِ جکانسری بوتگاں، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ جکانسری بوتگاں۔ مئے ایدگہ ڈلگیں انچو کہ مردم بوتگاں، واجہ بشیر بلوچ ءِ مزنیں یک دستے بوتا۔ تو مروچی مارا اگر اے بلوچی لبزانک رستہ، اے مئے ہمے کہ پشپدا بوتگاں، ہمے مردمانی تیاریں یک جکانسری ءَ مارا یک تیاریں لبزانکے دست۔ باز جوان۔ نوں ما لوٹیں کہ تئی غزلے پیش بی، پرچہ کہ مئے مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ تو وشیں شاعری کنے، شریں تئی نظم ہم خوبصورت ءَ، تئی دستونک ہم۔ ماشاءاللہ، یک شاعر نشتہ منی کرا۔ ماشاءاللہ۔ یک نظمے بلوچی ءِ۔ جی، جی۔ کہ ادا یک لوگ واجہے وتی ذمہ واریاں گوشگا انت، تو پہ سمجھ کہ ایشی ءِ تہا گپ و تران کنگا انت گوں وتی لوگ بانک ءَ کہ من کجام واسطہ در کپاں درا۔ آ گوشگا انت کہ من روچ زدگ تو ماہ نفس، من روزرداں تو مہکانے۔ من روچ زدگ تو ماہ نفس، من روزرداں تو مہکانے۔ او ماہ ءِ برمشانی وشبو، تو روچ ءِ برانزاں چے زانے۔ من روچ زدگ تو ماہ نفس، من روزرداں تو مہکانے۔ او ماہ ءِ برمشانی وشبو، تو روچ ءِ برانزاں چے زانے۔ من گرمیں لواراں تنگاناں، تو شہد و شیراں نوشانے۔ من گرمیں لواراں تنگاناں، تو شہد و شیراں نوشانے۔ تئی نازرکیں آ لوٹ و طلب، مسک و مہلب وشبواں۔ من دست مرس گوں بندوکاں، سرگوات ءِ گانڈیں تانجواں۔ ما تئی نازرکیں آ لوٹ طلب، مسک و مہلب وشبواں، من دست مرس گوں بندوکاں، سرگوات ءِ گانڈیں تانجواں، من دگ و سڑکاں گواز کناں، روزگار پہ وت شوہاز کناں۔ من دگ و سڑکاں گواز کناں، روزگار پہ وت شوہاز کناں، منی میرک داں شدلاپ مہ بی۔ منی میرک؟ منی میرک، یعنی کسانیں چکے۔ منی میرک داں شدلاپ مہ بی، منی ہپسک داں روتاپ مہ بی۔ تئی ہونکیں ساہگ مہ تپی، تئی لنٹ گلابیں ہشک مہ بنت، رنجیگ تئی گوناپ مہ بی۔ باز وش، باز وش۔ پدا، پدا۔ من دگ و سڑکاں گواز کناں، روزگار پہ وت شوہاز کناں، منی میرک داں شد لاپ مہ بی، منی ہپسک داں روتاپ مہ بی، تئی ہونکیں ساہگ مہ تپی، تئی لنٹ گلابیں ہشک مہ باں، رنجیگ تئی گوناپ مہ بی۔ نے کہ کسے منی پیدہ بیت، نے کہ ترا دگہ ہستیں کس۔ من روچ زدگ تو ماہ نپس، من روزرداں۔ تو مئے۔ زبردست۔ باز زبردست۔ باز، باز، جی شرپداراں، ظہور زیبی باز براہدار۔ ایشانی پتی جذبات تا اشتا۔ نظم پیش کتے۔ شرپداراں، مجلس دیما روان انت۔ او ہمے وڑا بی بی طاہرہ ہما زمانگے گپ جتاں ریڈیو ءَ، تو درائیں کردار کارست وتی جاگہ ءَ ایں، بلے عطا شاد وڑیں کردار کہ آ ایز اے بلوچی شاعر، اردو شاعر بے مثال ایں۔ بیا کہ استالاں جتگ پل ماں شپے گیوارا، ماہکانا اے وتی آب رواں شنگینتا۔ دگہ شعرے اردو ءَ کہ سیلاب کو نہ روکیے رستہ بنائیے، سیلاب کو نہ روکیے رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب دریا بنائیے۔ تو عطا شاد ءِ پروڈکشن مروچی ہم ریڈیو ہم استاں، ٹی وی ہم استاں، میوزک ءِ حوالہ بواں یا انٹرویو بواں یا کوہنیں شاعری آئی ءَ باز ریکارڈ کتا، پرچہ آئی شاعری تو کوہنیں شاعری اثرات ہم باز ایں۔ تو آ وتی مثال وتیں، آئی کردار و آئی کار ہر، رحیم بخش ناز ءِ حوالہ آئی کمپوزیشن باز داتا، شاعری ہمراہی ءَ۔ تو آئی ہر کار، ہر داب خوبصورت ایں۔ تو ما طاہرہ ہمے جستا کنیں کہ طاہرہ گوں تو کہ عطا شاد ءِ حوالہ ضرور تو ہمدا پروڈیوسر بوتے، عطا شاد ہمدا کار کتا، آئی بابتا اگر تو چیزے لفظے گپ گوشے۔ ما واجہ اے گوشاں کہ ما پروڈیوسر و بل، ما تو کسانیاں ایشی انچو بزو کٹا گوازینتا، منی ہمسایگ بوتا۔ اچھا، ہمسایگ ہاں، بوتا۔ بالکل دیم پہ دیم منی گس ءَ تماشا دا۔ ایشی جنک منی باز، چے گوشاں، دستگوہار ات منی۔ تو ایشی گس ءَ آیگ روگ، شاد انکل ما تا نہ گوشتا، شاد انکل، شاد انکل۔ تو ہمے وڑا ماشاءاللہ۔ اور ایشی باز کہ ما سدھا آتوں کہ بھئی ایک پرسنالٹی چین، چینے۔ تو ایشا گو منی ادب ءِ وجہ ءَ، ما ادب ءِ باز شوقین اتاں، ادب اسٹوڈنٹ بوتا۔ جی ہو، اور ما اردو لٹریچر اسٹوڈنٹ ہم بوتوں۔ تو اے ما ایشا گو چے باز ڈیبیٹ ءَ، شاد انکل منا اے چے چے آ صحبت را ملی تیار۔ تو اے چیزاں، ایشی باز اردو شاعری شما باز وانتا۔ ایشی یک شعر من سکا دوست ءُ پسند ایں، موسم ءِ مطابق ایں کہ مجھ شاخ برہنہ پہ سجا برف کی کلیاں۔ مجھ شاخ برہنہ پہ سجا برف کی کلیاں، موسم پہ تیرے حسن کا احسان ہی رہ جائے۔ نوں تصور بکن، سنو فال ایں، درچک و داران تاک نیست ایں، ہشک اشتاتگ ایں، تو برف کہ ہمائی سا کپی تو چو محسوس کہ برف کی کلیاں ایں۔ تو اے دومی یک دیگر ایں، ذہن ءَ نیایگ ءَ کائیت مشا۔ آ بھی انچو ہمیں بالکل اے حقیقتاً بلوچ ہاک ءَ شہ پیدا بوتگ اتاں اور ایشا انچکا مہر و محبت ات، کوہانی گپیں، ہما چے گوشنت، آپ باز چے، ہر چی، اور اردو ءَ تگینے چشمے، جھرنے، اور جھرنوں کی آواز اور فلانا ڈھمکانا، اے دراہ چیز انکا ایشی تہا ہوار کرتگ کہ بس اے نیچر ءَ گوں باز کلوز ات۔ باز کلوز ات۔ باز کلوز ات اور نیچر ءَ انچو پورٹرے کرتا، انچو ایشی منظر کشی اور تصویر کشی کرتا کہ وانوک اگر صحیح مانگ ءَ وانگ ءَ تو محسوس کا ما ہمیں ماحول ءَ، ہما چیز ہما چماں گندگ ءَ، یک فلم چلگ ءَ۔ تو اے باز، باز مئے فیورٹ شاعر بوتا، مئے پسندیدہ شاعر بوتا۔ اللہ ایشی مغفرت بکن، باز زبردست شاعر بوتا۔ جی شرپداراں، عطا شاد ءِ واقعی مثال وت ایں، آئی ءِ خوبصورتیں شاعری بی، پدا آئی ءِ ڈرامہ بازیں خوبصورت نبشتہ کتا، ریڈیو ءَ، ٹی